وهو الذي خلق السماوات والأرض في ستة أيام وكان عرشه على الماء، وكان عرشه على الماء ليبلوكم أيكم أحسن عملا. ولئن قلت إنكم مبعوثون من بعد الموت ليقولن الذين كفروا إن هذا إلا سحر مبين۔ آ ہما ذات انت کہ ہمائی ءَ جوڑ کتگ انت ہپتیں آزمان و زمین شش روچ ءِ تہا و آئی ءِ عرش آپ ءِ سرا بتا، تاکہ آ شمارا بچکاسیت کہ چہ شما آ کئے انت کہ جوانتریں کار کنت۔ و اگاں تو بگوش ئے کہ شما مرگ ءَ رند چہ قبراں چست کنگ بئے، گڑا الما کافر گوشنت کہ اے و ظاہریں سحرے۔ ہنچو کہ حدیث ءِ تہا کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ درائینت کہ چہ آزمانانی و زمین ءِ جوڑ کنگ ءَ 50 سال پیسر اللہ پاک ءَ دراہیں مخلوق ءِ تقدیر نبشتہ کتگ و آ وہدا آئی ءِ عرش آپ ءِ سرا بتگ۔ صحیح مسلم، کتاب القدر، باب کتب المقادیر قبل الخلق، عن عبداللہ بن عمرو بن العاص۔ بزاں زمین و آزمانانی جوڑ کنگ ءِ تہا بلاہیں حکمت و مقصد ہست و آئی ءِ ہچ کار چہ مقصد و حکمت ءَ ڈن نہ انت۔ اے آیت ءِ سرجمیں بیان ءِ واسطہ سورۃ الملک ءِ آیت 2 و سورۃ الدخان ءِ آیت 38 و سورۃ الانبیاء ءِ آیت 15 و 16 چارگ بہ بیت۔ فائدہ، ادا اللہ پاک ءَ اے نہ گوشت کہ باریں کئے گیشتر عمل کنت، بلکیں گوشتی کہ باریں کئے جوانتریں عمل کنت۔ نی زانگ بیت کہ ہشکا عمل ءِ بازی کارا نیت، بلکیں عمل ءِ جوان بیگ المی انت۔ بزاں آئی ءِ تہا تہنا اللہ ءِ رضا ءِ لوٹ بہ بیت و آ عمل سنت رسول صلی اللہ علیہ وسلم ءِ رہبند ءَ بہ بیت۔ اگاں ناں، آ عمل ستر زیادہ بہ بنت، بلے اللہ ءِ نزیکا آ ہچ بساتے نہ دارنت و بیکار انت۔ واللہ اعلم۔